دروت و درہبات شرفمند چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ مرچی ما گپ جنیں شعر ءِ سنگ و شاہیم و ای ارزشت باروا، بزاں وزن ءِ ارزشت باروا۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی الما سبسکرائب بکنیں، ایشی گوں وتی دوست و سنگتاں المی ءَ شنگ و تالان بکنیں، تاکہ لبزانکی سفر ءَ شما، شمئے ہمراہداری گوں ما ہمے وڑا برجاہ بہ بیت۔ رویں وتی سرحال ءِ نیمگا، کہ مئے مرچیگیں سرحال انت شعر ءِ سنگ و شاہیم۔ دوستاں، ادبیات ءِ زانشتانی تہا آ کہ استیں علم صرف ایں، علم نحو ایں، علم عروض ایں، علم شعر ایں، علم قافیہ ایں، علم معنی انت، علم بیان انت، علم لغت انت، علم اشتقاق انت، علم انشاء انت، علم خط انت، علم تاریخ انت۔ چن تہا کہ استیں شعر ءِ سنگ و شاہیم ءِ زانشت کہ استیں علم عروض یا عروض ءِ کہ استیں زانشت و علم یک انچیں زانشی کہ چریشیا شعری ءِ سنگ و وزن کہ استیں زانگ بیت۔ بزاں اے چارگ بیت کہ باریں اے شعر ءِ سنگ و پارسنگ بروبر انت، ہمتنگ انت یا اناں۔ یک حسابے ءَ اے زانشت شاعری ءِ شاہیم انت۔ و اے زانشت ءِ وتی لہتے کانود و رہبند انت کہ آہانی ردا روگ المی لیکگ بیت۔ ہما کہ شاعری کنت، بایدیں ہما قانون ءَ، ہماہاناں کہ استیں فالو بکنت۔ اے زانشت ءِ کہ استیں درگیجوک، ای شوہازوک ابو عبدالرحمن خلیل ابن احمد الفراہیدی البصری انت۔ آ کہ استیں 130 ہجریہ ودی بوتگ و 170 ہجریہ بیران بوتگ۔ و آ کہ استیں چہ عجمی نسل ءَ ات۔ المعجم فی معابیر اشعار العجم ءِ ردا کہ استیں ایشی ءِ نام پمشکا عروض ایر کنگ بوت کہ اے شعر ءِ چکاسنگ انت، تانکہ زانگ بیت کہ کجام شعر وتی جاگہ ءَ بروبر انت و کجام شعر آ کہ استیں بروبر نہ انت۔ ایشی ءَ کہ ما تاریخ ءَ چاریں، ما انچو گوشنت کہ یک روچے خلیل ماں مکہ ءَ واجہ ہدا ءِ کرا دعا لوٹیت کہ منا انچیں علم و زانشے بدے، انچیں زانتے بدے کہ چد و پیسر تو خداوند تعالی ہچ کسا نہ داتگ۔ نوں وہدے کہ خلیل کہ چہ مکہ ءَ واتر بیت، اے روایت ءَ ہمے عروض ءِ کہ استیں نبشتہ کنگ ءَ بنگیج کنت۔ ہما وہدا عروض کہ استیں آ مکہ ءِ نام بوتگ۔ خلیل بن احمد بصری ءِ جوڑ کتگیں بحر کہ استیں شاعری ءِ تہا کارمرز بنت، آہانی کہ استیں نام چوش انت۔ یکے کہ استیں آ طویل، مدید، بسیط، کامل، وافر، ہزج، رجز، رمل، منثرہ، مضارع، سریع، خفیف، مہتبس، مقتضب، تقارب، نوں 16، اے کہ است 15 بحر بوتہ نا، اے خلیل ءِ گپ۔ 16می بحر متدارک ابوالحسن اخفش ءَ درگیت کہ ایشی ءَ را رکز الخیل ہوں گوشنت۔ جدید، غریب و مشاکل، اے ہم سے بحر انت کہ اے سہیں بحر چہ فارسی ءَ اتکگ انت و عرب شاعر اے بحرانی سرا کسے شاعری نہ کننت۔ اے سہیں بحر کہ آ چہ آ نیمگا اتکگ فارس ءَ۔ ہمے وڑا بحر طویل، مدید، بسیط، وافر و کامل ایوکا گوں عربی شاعری ءَ ہمگرنچ انت، بزاں عرب شاعر ہمے بحرانی سرا کسے شعر نبشتہ کننت۔ عجمی شاعر یا فارسی شاعر اے آہاناں کہ استیں بحر کارمرز نہ کتگ۔ البت بحر کامل امیر خسرو و جامی ءَ لہتے لہتے جاگہ کارمرز کتگ۔ نوں ما چو گوشت کنیں کہ شاعری ءِ تہا بزاں سرجم ءَ کہ استیں 19 بحر انت۔ اے گپ ءَ پروفیسر ڈاکٹر سید وقار احمد رضوی کہ استیں۔ بحر عربی زبان ءِ گالے کہ بحر ءِ بزانت انت دریا و بحر گال ءِ یکی ءِ دروشم انت و ایشی ءِ بازی بحور و بحار انت، بلے شعر ءِ بحر بزاں روانی و زیمرناکی و شعر ءِ وزن ایشی ءَ بحر ءِ نام ءَ پرچا دئیگ بوتگ؟ اے یک جستے۔ اے بابت ءَ لہتے گپ کہ استیں اے رنگ ءَ جنگ بوتگ۔ آ گوشنت کہ مطلب پرچا بحر ءِ نام دیگ بوتگ؟ گوشنت کہ پرچا کہ بحر ءِ تہا بے کساس شعر وزن کنگ بیت۔ چو کہ دریا ءَ ہمینچو آپ زورگ بہ بیت، بلے آ کمی نہ زانت۔ اے یک جوازے ایر کنگ بوتگ کہ پرچا بحر نام ایر کنگ بوتگ۔ و لہتے اے گوشیت کہ شعر ءِ دوئیں بنداں گوں آ کہ استیں تیاب ءَ شبین دئیگ ءِ سوب ءَ بحر گوشگ بیت۔ بزاں یک تیابے اے دیم۔ دگہ لہتے ءِ گوشگ ہمیش انت کہ اے نام ءِ سیالی گوں پگر ءَ انت۔ بزاں پگر ءِ جہلانکیانی تہا بڈ ورگ، چو کہ زر ءِ جہلانکیانی تہا بڈ ورگ بیت۔ و قیمتی ئیں، بزاں نیادی ئیں لال و آکوت کہ استیں شوہازگ۔ اے کلیں ہبر وتی جاہ ءَ۔ ما بس ہمینچو زانیں کہ عروضی بحر آوازانی روانی و پہ زیمرناکیں دروشمے ءَ کمایگ انت کہ ہمے کالب ءِ تہا شعر گوشگ بیت۔ اے گپ ءَ کہ استیں حافظ عطا آسکانی ءِ کتابے شعر ءِ پارسنگ، آئی ءِ تاکدیم 136 ءَ نبشتہ۔ عروض کہ استیں بندر ءَ عربی ءِ لبزے کہ ماں لبز بلدانی تہا آئی ءِ جتا جتاہیں مانا و بزانت۔ ما ہمانی نیمگ ءَ رون۔ یک مانائے گدان ءِ میانی دار کہ گدان ءِ اوشتگ ءَ کمک کنت۔ یک مانائے اے اودا نبشتہ۔ دگہ مانائے ہما کوانٹ کہ وکشی بہ بیت و گر و دار مہ بیت۔ اے یک مانائے کہ استیں عربانی۔ دومی مانا، سیمی کوہانی تنگ و بارگیں کشک۔ چارمی مانا کہ استیں مکہ و مدینہ ہم زورگ بیت۔ شعر ءِ بندے ءِ گڈی لبز، شعرے ءِ چکاسنگ و شاہم پدر بوگ، اے درست کہ استیں عروض ءِ مانا ءَ زورگ بنت۔ وڑ، داب، دروشم، اے عربی کہ استیں ڈکشنری ءِ توکا یا لوٹ و ضرورت، اے ہم اودا استیں مانا۔ اے گپ ءَ کہ استیں ڈاکٹر سید فقیہ عابدی کہ استیں گوشی۔ خلیل بن احمد ءَ کہ اے زانشت یا اے علم درگیت، آ وہد ءَ آ مکہ ءَ جاہمنند ات۔ تہ مکہ ءِ شہر ءِ شان و شرپ ءَ ہمے زانشت ءِ نامی عروض ایر کت۔ اے شعر ءِ چکاس انت۔ باز ءِ گوشگ انت کہ عروض ماں لبز بلد ءِ تہا پراہ و شاہگانیں کشک ءِ مانا و بزانت ءَ دنت۔ انچو کہ کوہانی تہا راہ و کشک گر و گٹاں گوازینان ءَ دیم پہ شہر و میتگاں کئیت، ہمے حساب ءَ چہ ہمے زانشت ءِ وسیلگ ءَ مردم تاں شعر ءِ کمی گیشیاں سر بوت کنت۔ عروض ءِ کہ استیں وسیلگ ءَ۔ اے گپ ءَ ہم کہ استیں ڈاکٹر سید تقی عابدی نبشتہ کنت۔ دگہ نیمگے اگاں ما چاریں، لبزانکارے اے ہم گوشیت، لبزانکار یا نبشتہ کار اے ہم گوشنت کہ خلیل بن احمد ءَ را اے زانشت ءِ شوہازکار گوشگ راست نہ انت۔ مردم گوشن اے راست نہ انت۔ چیا کہ اے زانشت ءَ چہ پیسر ہوں مردماں شاعری کتگ و دین اسلام ءَ چہ پیسر ہوں عربی ءِ بازیں شاعر نامدار بوتگ انت۔ گڑا مردم اے جیڑگ ءَ لاچار بیت کہ ایراں آ وہد ءَ آہانی شاعریاں وزن نہ بوتگ۔ اے جستے، سوالے، الما مردم ءِ ذہن ءَ کئیت۔ بلے وزن و بوتگ، بلے شاعری ءِ وتی خاصیں کانود و رہبند نہ بوتگ۔ ہر کس ءَ وتی وڑا شعر نبشتہ کتگ۔ آ زمان خلیل بن احمد ءَ اے کلیں شاعری کہ ہما زمانگ ءَ بوتگ ات، وتی دیما ایر کت انت و ونت۔ پدا یک کانود و رہبندے آئی ءَ ٹہینت۔ آ وہد ءَ کہ رہبندے نیست ات، تہ آ وہد ءَ شاعراں وتی شعرانی تہا ردی ہم کت کہ ہمے ردی رندا ماں عروض ءِ زبان ءَ زحافات و سقطہ ءِ نام دئیگ بوتگ۔ اے دوئیں اصطلاح کہ استیں کارمرز بوتگ۔ زحافات و سکتا۔ اے گپ راست انت کہ پیسرا شاعری دیما ایر کنگ بوتگ و پدا شعر ءِ رہبند و کانود آ جوڑ کنگ بوتگ انت، آئی ءِ اصول جوڑ کنگ بوتگ انت۔ بلے چوناہا چوش بوت نہ کنت کہ مردم شعر ءِ کانود و رہبنداں دیما ایر بکنت و پدا بنندیت و بجیڑیت و شاعری بکنت۔ چوش نہ انت۔ شاعری ءِ ہمراہی ءَ خلیل بن احمد ءَ ساز ءِ یا بزاں میوزک ءِ ہم کانود کہ استیں، رہبند آئی ءَ کہ استیں جوڑ کتگ۔ پیسرا آئی ءَ ہمے زانشت گوں حساب بزاں ریاضی و زیمر بزاں موسیقی ءِ رہبندانی سرا کہ استیں چکاست و چارت۔ ہمے عروض ءِ کہ استیں رہبند۔ رندا شاعری ءِ ہاترا ہمے رہبندی گیشیں۔ یک برے آئی ءَ آ نیمگا موسیقی ءِ سرا اودا کہ استیں شر۔ چونکہ آ وت زانتکار ءَ انت۔ چہ البیرونی ءِ کتاب، کتاب الہند و ایدگہ پٹ و پولانی ردا اے گپ پدر انت کہ خلیل بن احمد کہ حساب و ساز و زیمر ءِ زانتکارے ات، سرپدیں مردمے ات، چریشاں ابید چہ سنسکرت زبان ءَ ہوں کہ استیں آ زانتکار و سرپد ات۔ آئی ءَ سنسکرت زبان کہ استیں شری ءِ سرا زانتگ ات۔ آئی ءَ سنسکرت ءِ عروض ءِ رہبند و گالبنداناں ونت و چکاست و پدا لہتے یونانی و عربی کوہنیں رہبنداناں زرت و ہوار کت، 15 بحر و دگہ پنچ لکڑ بزاں دائرہ در کیت۔ و اے زانگی انت کہ ہندوستانی عربی و فارسی زبان ءَ وزن ءِ چکاسگ ءِ رہبند یکین انت۔ آنی کرا، مطلب، اے درستانی کرا یکیں قانون انت کہ اودا وزن کہ استیں چارگ بیت۔ ڈاکٹر سید تقی عابدی ءِ گوشگ انت کہ خلیل بن احمد ءِ 15یں بحرانی تہا دگہ چار بحر آ کہ استیں ایرانیاں گیش کتگ انت۔ گڑا ٹوٹل چنچو بوتگ؟ 19 بحر۔ و ہمے 19یں بحر کارمرز کنگ بنت، مرچی کہ شاعری بوگا انت اردو ءِ تہا، فارسی ءِ تہا۔ بلے اگاں ہورت نگاہی ءَ بچارئے تہ اے 19یں بحر سرجمی ءَ تنیگا ہچ زبان ءَ کارمرز نہ بوتگ انت۔ مطلب چشیں مثالے درورے مئے دیما نہ گوستگ کہ سجہیں بحر کہ استیں کارمرز کنگ بوتگ، نہ اردو ءَ، نہ فارسی ءَ، نہ کہ عربی ءَ۔ مطلب ایشانی تہا بازیں بحرے کارمرز کنگ بوتگ، بلے چش نہ انت کہ سرجمیں بحر کارمرز بوتگ۔ بلے شمس الرحمن فاروقی ءِ اے ردا گوشگ انت، آ گوشیت کہ ما اے گپاں کوٹ کناں، شعر شورانگیز ءِ کتاب انت، آئی ءِ تہا نبشتہ کنت کہ یہ خیال عام ہے کہ اقبال کے یہاں بحروں کا تنوع بہت ہے اور انہوں نے بہت مترنم بحریں استعمال کی ہیں۔ یہ دونوں باتیں غلط ہیں۔ شمس الرحمن فاروقی گوشگا ہے۔ دوسری بات تو اس لیے غلط ہے کہ بحر کی شرط ہی یہ ہے کہ وہ مترنم ہو۔ اس میں اگر ترنم نہ ہوگا تو وہ بحر نہ ہوگی۔ دوسری بات اس لیے غلط ہے کہ ایک آدھ کے علاوہ اقبال نے تمام بحریں استعمال کی ہیں اور ان میں سے بعض کا استعمال اتنا کم ہے کہ نہیں کے برابر ہے۔ اے گوشگ انت شمس الرحمن فاروقی۔ آئی ءِ اے گپ کہ استیں، آئی ءِ کتابے عروض آہنگ اور بیان، آئی ءِ تاکدیم 6 ءَ اے گپ نبشتہ۔ اے گپ گیر آرگ کرزیت کہ اے 19یں بحر سالم حالت ءِ تہا انت و اشاناں ہچ وڑا بدل سدل کنگ نہ بیت۔ بلے اگاں ہمے بحرانی تہا زحافاتانی کارمرزی ءَ پد کہ نوکیں بحر جوڑ بنت تہ آہانی کساس گڑا آ کہ استیں سدانی حساب ءَ بیت، اگاں ہمے زحافاتاں ہوار بکنیں۔ زحاف گوشنت عروضی رکنانی تہا کہ ہرچ بدلی سدلی یا گیشی آرگ بیت، آ زحاف انت۔ پہ درور انچو کہ فاعلن ءَ فاعلان جوڑ بکنے، مفتعلن ءَ مفعولن، مفاعلن ءَ مفاعلاتن جوڑ کنگ بیت۔ اے کہ استیں زحافات۔ اے علم ءِ سرا، اے زانشت ءِ سرا، اگاں ما کتابانی گپا جنیں، اولی کتاب سیمی کرنا ابو اسحاق زجاج کہ آ 300 ہجری ءَ بیران بوتگ، ہمائی ءَ نبشتہ۔ چریشی ءَ پد بازیں کتابے ہمے سرحال ءَ ماں عربی و فارسی ءَ نبشتہ کنگ بوتگ انت۔ بلے درستاں چہ نامدارتریں گپ، المی شمئے جست کنیں کہ نامدارتریں گڑا کتاب کجام انت؟ آ کہ استیں شمس قیس رازی ءِ المعجم و نصیر الدین طوسی ءِ معیار الاشعار انت۔ و بازینے ءِ اے ہم گوشگ انت کہ شہنشاہ بابر ءَ ہم اے سرحال ءَ کتاب نبشتہ کتگ۔ ماں اردو ءَ درستاں چہ مزن بستاریں کتاب مولوی نجم الغنی رامپوری ءِ آ کہ استیں کتاب بحر الفصاحت کہ پنچ بہرانی تہا انت۔ و دومی بہر عروض ءِ زانشت ءِ باروا انت۔ ہمے کتاب، اے کتاب 20می کرن ءِ بندات ءَ چاپ و شنگ بوتگ۔ وہدے کہ 924 ءَ نبشتہ کار ءَ اے کتاب ءِ تہا لہتے گیشی آورت و اے کتاب سیمی رند ءَ پدا کہ استیں چاپ و شنگ بوتگ۔ اے مشرقی تنقید ءِ تہا اے کتاب کہ استیں نگد ءِ تہا باز اہمیں کتاب۔ و اے سرحال ءَ دومی پرارزشتیں کتاب میرزا یگانہ چنگیزی ءِ کہ استیں آ چراغ سخن کہ 914 ءَ چاپ و شنگ بوتگ۔ و ماں بلوچی ءَ غوث بہار و حافظ عطا آسکانی ءِ اے ردا کار ستا کرزیں کار انت، پرارزشتیں کار انت و دائما کہ استیں بلوچی لبزانک ءَ اے فائدہ دینت۔ لبز بلداں شعر ءِ مانا و بزانت زانگ و پریچگ انت۔ اگاں ما ڈکشنری ءَ چاریں، ہمے وڑا کہ ما پیسرترا گوشت کہ عروض ءِ زانشت یا علم ءِ تہا شعر کہ استیں ہا تورگ و شاہیم کنگ بیت۔ بلے جست ہر وہدا ودی بیت، نوں یک جستے سر کشیت کہ شعر ءِ جنس چی انت؟ و شعر چیا گوشنت کہ گوں عروض ءِ شاہیم ءَ سنگ و پارسنگ کنگ بیت؟ اے یک گرانیں جیڑہے و چہ کرناں ازم ءِ استاد و زانتکار گوں ہمے جست ءِ پسوا مانگیشتگ انت۔ بلے انگت ءَ شعر ءِ چوشیں سرجمیں پسوے روچ ءِ مرچیگ ءَ در نیاتکگ کہ مردم ءَ دل صدق بکنت، آئی ءَ یقین بکنت کہ اے شعر ءِ سرجمیں مانا اش انت۔ ہما روچ ءَ کہ بنی آدم اے سرزمین ءِ سرا ودی بوتگ، آئی ءَ وتی مارشت و باہندانی درشانی ءِ ہاترا، وتی خیالانی درانگازی ءِ ہاترا کجام نہ کجام وڑے ءَ جہد ءُ کوشست کتگ کہ آ وتی کہ استیں انر ہما کہ فیلنگز آں، آہاں ڈن ءَ در بکن۔ بنی آدم ءَ وتی مارشتانی درشانی ءَ شاتل، کپوت و ایدگہ ساہدارانی ہم گیگان گپت۔ وہدے گوزگ ءِ ہواری ءَ بنی آدم ءِ مارشت و جوزگ و درشانی ءِ رسانک، آئی ءِ کمیونیکیشن یا ابلاغ ءِ ارزشت ودان بوت و ہمے رنگ ءَ آئی ءِ ضرورت ہم گیش بوت انت، آئی ءِ لوٹ ہم گیش بوت انت و ہمے رنگ ءَ درشان ءِ رہبند و وڑ و پیم ہم آ کہ است گیش بوہان بوت انت۔ یک روچے انچیں اتک کہ بنی آدم ہما جاگہ اتک و سر بوت کہ آئی ءِ گالانی کتارگ بنگیج بوت۔ بلے آئی ءِ گورا شعر ءِ پربندگ ءِ یک معینیں کانود و رہبندے نیست۔ بلے پدا ہم یک چیزے آئی ءِ جبین ءَ، آئی ءِ دل ءَ، آئی ءِ مجگ ءَ جاہمنند ات کہ آ ساز و زیمر ءِ زنچ ات، آ موسیقی ات۔ پمیشکا وہدے آئی ءَ گوں ساز و زیمر ءِ رنگاں گپ و گال درشان کت انت، گڑا چو بزان کہ ایشی ءِ نام شعر ایر کنگ بوت۔ یونان ءِ زانتکار و مزن نامیں شاعر ہومر ءَ دنیا ءِ اولی شاعر گوشنت۔ ہومر ءَ کساں دنیا ءِ اولی شاعر گوشنت۔ یونان ءِ شاعرے۔ و آئی ءِ نبشتہ کتگیں دوئیں دراج کشیں شعر کہ یکے گوشن ایلیڈ و دومی کہ استیں اوڈیسی، آناں کہ استیں دنیا ءِ اولی کہ استیں شعر گوشنت۔ و اے شعر نزیک ءَ 850 پیسر چہ مہتر عیسیٰ ءَ نبشتہ کنگ بوتگ انت۔ چونکہ شاعری ازم ءِ یک تہرے، فن ءِ یک تہرے، آرٹ ءِ یک قسمے، و ازم ءِ کواس و زانتکاراں وتی وتی حساب ءَ شعر ءِ ساڑا و بزانت ءِ گیشینگ ءَ آہاں جہد کتگ۔ ہر یکے وتی وتی وڑا شعر ءِ کہ استیں مانا کنگ ءِ جہد کتگ کہ شعر چی۔ عربی زبان ءِ یک مزنیں کواس و زانتکار و شعر ءِ چکاسکارے قدامہ بن جعفر، آئی ءِ زمانگیں 337 ہجری، کہ آئی ءَ نقد الشعر و نقد النثر نبشتہ کتگ انت۔ اے ردا آ گوشیت، آئی ءِ گوشگ انت کہ شعر ہما تچکیں گپا گوشنت کہ پیش رد بزاں قافیہ ءَ ابید مانا و بزانتے بدنت۔ مانا و بزانتے ہوں بداریت ابید چہ قافیہ۔ شعر ءِ سرجم کنگا گال، مانا و بزانت، سنگ بزاں وزن و پیش رد آ گوشیت بنیادی چیز انت۔ اے گوشگ ات قدامہ ءِ۔ عربی ءِ دگہ یک شاہزانت و نبشتہ کارے ابوالحسن قاضی جرجانی، باز نامداریں نگدکارے۔ آئی ءِ گوشگ انت کہ شعر عربی زانشانی یک تہرے و پہ شعر ءَ تب ءِ حب و میل ءِ الکاپی المی چیزے و ایشی ءَ گوں ہور دگرانی گالاں یات کنگ و سسا ءِ رژن ءِ بوگ ہوں ہژدری انت۔ و شعر و آئی ءِ دگہ سوب ءَ محکم و مہر کنوکیں چیز تہمیات انت، پکر جنگ انت، خیال انت۔ ہومر ءِ نزا شاعر ءِ مقصد لذت زورگ انت کہ گوں یک تہرے ءِ جادو ءَ ودی بیت۔ ہومر شاعری کستیں، شاعری ءِ طاقت و بودشت ءَ، شاعری ءِ طاقت و بودشت ءَ یک الہامی زور و طاقتے کست لیکیت۔ آ گوشیت اے الہامی یک طاقت۔ کجام اوں کہ شعر ءِ گیشتر دو وڑا ساڑا و بزانت آ کستیں گیشینگ بوتگ انت۔ یکے کستیں منطقی و دومی عروضی۔ و گیشتر گوں ہمے دوئیں مانا و ساڑاہانی اور تور کنگا کستیں عجیبیں جیڑہے ودی بوتگ کہ مردماں اے دوئیں چیز کستیں اور۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ مئے سرحال ہمے وڑا دیما روان انت و ما اے سرحال ءَ وتیگا دیما بریں تا آسری ءَ ایشی ءَ بریں و رسینیں۔ گوں ما ہمراہداری بکنیں۔ مئے چینل ءَ لائک بکنیں، شیئر بکنیں، سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ریت۔ History maker Balochi.